اگریچ نوشتکار نذیر ناصر دیگا دنیای 12 دسامبر 1981 نیمروچ 12 نیما ما مسکت عمان سر بیتی برکت من گوادر ایرپورٹ یالت داتگت مسکت منی نام ایوکا بدل نکوت منی کائنات بدل بود جند ماتو پت براتو گوہار پچو پوشاک لبزانک دودو ربیدک بزامن نوکی زندگی واہند بودتو یحییٰ لوگ ایرپورٹ اچھی باز نزدیک پوجی کیمپ رسیلاحت ما پا لوگ سربوگت 10 منٹم نظر درستان گیش منا یحییٰ لوگیا حیران کت مائی لوگے پترگا گون کساس 18 سالی وش بالادیں پری دروشمیا مارا وشت کت اسپیت چو بشی کوکرا کندک چو پلنا ہاسمی بوروان چو کارچو کنجرا پونز شیپگیں دیم چو کتاب بالاد غزل لونٹ کاغدی گوشے ہوداہا وتی سرجمے وحد گو امیشے جوڑ کنگا ہرچ کو تگ پمچ کا ایدگے کلیں کائنات نا سرجمے میں خاموشی یحییٰ پروشت ای منی لوگی مرادییں مرادی چو نامے وڑا شرنگیت من حیران بودتا کہ چنچو تپاوت اس دوہینانی نیاما یحییٰ 45 سالہ گوستگ و مرادی 18 نگوازیں تک یہ وہ یحییٰ چکے برابر ہیں من عشق تگت کے مسکت سلطنت عمان ایڈوانس ملکے وہ ہدے جنک ماڈرانا گوڑا مرادیہ یحییٰ چیا و کجام سببہ قبول کو تک ہمیں سوال منی دماغا حد کو نشت من اروڑا پکر کت مرادی شرنگیا وتی مٹ وطت بلے یحییٰ وڑین یہ ظالم منی پکرا چا ہما دیمت یہ پوجی کے پہ فیملی کوارٹریت 15 بلڈنگ تا یکوڑیں ہر بلڈنگ 4 لوگ تا 2 جہلا و 2 برزا یحییٰ لوگے سائے کوٹی کہ یک مہمان جائیت او دا کرسی و ٹیبل ٹیلفون و ٹی وی و ریسیور مانتے دمی کوٹی یحییٰ وپسگے گت کہ یک مزنے پلنگی و یک دار الماری کہ گن دیوالا ہوارت سہمی کوٹیا کسانی تحت مانت او دار الماری ہاں ہم دیوالا گن ہوارت یہ کوٹی سک کسانت تحت عبید دیگا 2 مردمیں وپسگے جاگا بودتگت چھل سک کسانت و حمام یکیت یحییٰ چا مرادیہ 2 چوک استت جنکی و بچکی بچکی ہم 2 سالہ کم میں گیشت کہ نام صابرت وہ جنک کا سال پورا نہت نام سامیاہت مرادی ماتا چی گندک بود کہ اسی مرک مدام بندیں انچو زانک بود گوشہ ہی زالا زندگی اجبر نکندے تک مرادی پیت سیائی اشکریت دل نجند کہ چوشیں سیائی چکانی رنگ بشی کوکربا مرادی براتے ہمر منا بود تکت کہ نام عزیزت گوہار 13 و 14 نیاماہت وہ ورنائی گو زوراں آئیے بالادا حاکمی کنگا دل مانگت عبد الرسول مرادی ناقضت ہم ہمیں لوگاہت کہ منی ہم سروت ہمیں دا پوجا جاگیا کاراہت بلے پوجی نات اردلیت ہمیں یحییٰ لوگے جغرافیات یک کو 2 روچے بازار تاروتابا پد سرپد بودتا کہ دیمروی چیا گوشند مکرانے لوگو جاگا روڈ درست آقا گون جوڑ کو تگا مسکتے سمیٹ روڈ و بلڈنگ تا مکرانے ہر لوگے کشا ترا آکوٹی گندگا کہت کہ پسو ہرو گو کی سماتا حبید وڈ وڈی گندا چا گننا بندے ہر لوگے دیما بلائیں کانڈی کہ چا گندو گسڑا حبید ہوری آپا پوربانت کہ کشے گوزگ نبید انسانو دلوت یکیں کمپانا نزدیک کا وقتگاں ہو پساں حبید مردم لوگ ہم مگس گرنداں بلے مسکتا ہر جاگہ یا کہ روے ترا پلگاری گندگا کہت ہر دروشما کے چارے ترا ہمیں گمان بیت کئی نوکی چا جان شودہ درد کر وہ مکران ہر مردمہ کے تی چمکپاں ترا ہمیں گمان بیت کہ اشیا کرنے بیت ورگ نوار تک اس نے جند ہمیں پسماندگیا بڑڈول کو تک وہ مسکتا ہر دروشم چا پلگاریا ترا وتی نیمگا جب بیت
दुम्मी बीगाहा यहियाहा मन बाजारा बोर्त ओमानी गोद कंदोरा देशदाश दूचगा दात चप्पल लांकी पतलूनो कमिस्सो कोलाजोर्त लोशन गिफ्ट मन बाजें जागही पेश दाश्त गोशंत के मोरे बादशाही 4 रोचेगी हमें वड़ा मनी बादशाही हाजाती अब तक अरंद हलास बुत यहिया अब तक अरंद मना देगा पोजी कैंपिया मैं नासिरबादी मुल्की मर्दुमिया गोरा चहग्रादो किए रोजगार दियाइंत मुल्लाए बांगा पादा जान शोद चाही पयालय वार हमानी गोदंग वराका यहिया हमें स्याएं हबशी नाकोए हमराबू बरो रोडे सरा टैक्सिया सवार बू दीम पर रुइया बेतल पलजे कैंपा यहिया नाकुहा ममूदा काराहत पदा हा बारे कुजा मुहद्दा वातर बित भले मन मगरबा पद वातर अतकगो दह रो चमेवड़ा गोस्त गोड़ा यहिया हा गोश्त तई रा दूरी तब हमूदा कैंपा वापस मन गु गुलाम मुस्तफ़ा गप कुतक तई जागए बंदोबस्त का वाजा गुलाम मुस्तफ़ा मन पोजी बेरकिया जागा दियात द्राजी कूटियत के किसास 25 तहतो 25 कबाटे मानत मना हम तहतियो कबाटे गुम्बोपो कंबलो सरजाया दियक बुत नए संगतो हमराए नए पज्जारों की नए मुल्की मर्दमी दा मुद्दती आमन हमें वड़ावती वह तेलांक दात वो हमें नियामा युकिया मनीसरा बादशाही खुद मंचा हरियक के सिस्तो जिता बुत्तों मैं कैंपा यक किर्रिया मजनी आपे अस्तात के च माईगा पोर्रात मनी गीश्तरी वाद अमा आपो माईगानी गोरागवस्त हमो कसोर बाजें सिरतगी नाने प्लास्टिकी तीलिया कुत वो शोत आपे नज़दीका तहनाइया निश्तों नान कसानी टुकुरानी द्रोशमा कोताओ आपे तहा दौर दाता माही ग्रोमरोम्बा सरुक दियान बुत्ता वगु नानानी चुंडा गिरुशक बुत्ता हरियक की हमें जोहदाहत के मना चुंडे बेरसित मन हमुक बीगा दो साहता गेश अमूदा ग्वाजित और मगरब बांगा वातर कोत मन पशंबे हनी बीगा लोगा हतकों और शंबे या सोबे सरा कारा शुतो हमुक जुमा मनी लोगा ग्वस्त हमें नियामा हीरानी मर्दों में मनी पज्जा रोकबूत के यहियाए दीर की संगतियत आइया मना पज्जा औरत और यहियाए सरजमी किस्सा मना यक यक का हाल दाता के मा वस कोता के यहिया हगों ए मोरदा बिजागो मुरादिया सुर मकन यह वाद्य वती मकुरान लूगिए सोहन के देम दातगता आ हमा वहदा अमित जोदाहत के गो मुरादिया सुर बेकन असला मुरादी जिंदा न बुतक आइया गुन देगा बचकिया मेहर बुतक यकरुचि दुई हमरा बुतगा के मुरादिया नाकुआ पुलिसा रिपोर्ट को तक के बचक्का मुरादी रद्दा तक वती गोमा बुरतक मुरादी नाबालिगे जिनकी पुलिस दोई गिप्तगा बंद को तगा पदा यहिया मुरादिये मानजमान बुतग ओचा जेला दारे कनाई तक वहदी यहिया वती हबर के बुरतग गुड़हानी शर्त अमे बुतग के अव्वल वती मकुरानी जाने सोहना बेदे रंदा मातरा जोरी दा के माँ सही बुतगी यहिया वती जाले सोंदा तगा वो मुरादी निकाह को तक परे शर्ता यहिया जाने सोहनानी दिएगा व रास्त बुतका भले आदेगा गप्पा दिल न मन्नीत चिया की दुनिया हिच कानून चुशे रिपोर्ट आनी पुश्ता बच को जिनक का बंद कुत नका हाँ हम नाबालिगी जिनक किया मनी जिंदे सा ही पलाटा आजमा की नली की चिया के ही आजमा के पिलाट जानदार नहीं पुशदरा हमा बिजाना के सरे गस्तक मन ही बाबता बाजें पिकरी जात भले दमागा कार नकोत भले यहिया लोगे बाबता कम कम माँ हमें सरपत बुआगा हतों कि यहिया लोगे तहा बुच्चिया इज्जत नेस्त यहिया पा मुरादिये बिचकन दिया तलवसित भले मुरादिये लुंटानी बिचकन गुशेगु यहिया कुन्नतियत हे राजा मन हमा रोचा सरपत बुत्ता के वश्य रोचे दरगता मारा 5 रोचे चुट्टी रस्त वही 5 रोच मन लोगा ग्वाजे था मैं लोग बुरजाए था और जहला ब्रावी बलूचे लोगत वामी ब्राविया बचक के चौके अस्तत के मनी संगत बुत और अरवाह दा के मन लोगा अतकगतों गोड़ा माही दोहिना ने गीश्तरी वहद ऊरिया गोस्तक यकरोची मन जहूरा गोश्त तई लोगा डाटसन कार गाड़ी अस्ते मन गाड़ियाँ चलाइनक जाना चाबियाँ पचगिर कैंपे रास्ते कशा पचे मैदान अस्ते जागा हम पोजी जा गई पमिश्का पुलिस आहग हम नामुमकिन गप्पे मंत्र गाड़ियाँ चलाइनक गोशंगो
مناوتی سنگت ظہور گپ دوست بت بلے یحییٰ گاڑی زورگا من دگا وڑ بتو من گو یحییٰ گپ نکوت بلے مرادی گما وتی گاڑی سواری حیال درشان کو تا سک وش بت گشتی من وشاں بلے تر یک گپے گوشاں کہ تئی سنگت ظہور شریں بچکے نہیں مرادی دپا ظہور بابتا چیا زہر شانت ای پکر منی جندے پکرا داتگت کہ ہر دو سنگت نزدیکیا یک سببی بیت ہمار اوچا موسم سک وشت من بلڈنگ سراشتوں رسیل سکے مزنی اور ڈولداریں کہیں پہ ہمار اوچا زانت من مرادی گپانی بابتا پکر کرنے گیا تھا کہ آخر منی و ظہور سنگتی ہے مستر سبب چیئے ہمسائیگی عبید من دگا ہیچ چیز نہ مارت کہ ظہور و منی سنگتی انچو دیما بروت منا و ظہورا بعضی چیزیں تفاوت استد منا اسپورٹ لیب و گوازی باز ہوب است بلے ظہور چا لیب و گوازی سک دورت ظہور اروح دا چو جنینا لوگے نندو کیا تو من تچوکیں بچ کیا تو من اگا بازار روگے واسطہ گوشت گوڑا بزا کہ ظہور تپا گیت من سنگریٹ کشت بلے ظہورا چا سنگریٹ دوتا الرجیت انچو پرکا حبید ظہور روز پر روز گیشتر منی نزدیک کا پیدا کت ہنگت گیشتر سنگتیا دلمانگت من دا دیر ہی بابتا پکر کت بلے مرادی گپے جواب من شوہاس کت نہ کت ہاں حرابی کے مرادی ظہور تہا دستگت من شوہاس کت نہ کت من کے جہلا یہ رت کو مرادی منی ودا راحت گشتے کجا بتگے من گشت موسم وشیں برزا رسیل ندارک کو تک مرادی گاڑی چابی منی نیمگا شہار دادن تو گشتے کیمپا چا ڈندر میا ماں ہمیں گپا ہتیں کہ ظہور کسترم رات پوترت گشتے لالا ظہور گشت بیا من لوگا نشتگا ہاں کہ شوت من چارت مرادی تب ساچ نئے گشتی شوکت من نگوشاں کہ ظہور ہمراہ مبو بلے ہگا منی زور آہانی لوگا مرو او ادا ہم آئیا اجبر آہگے صلاح مجا مرادی ای چاریں دانکاں گوشے منا ناولی قصہ ہی پیش داشت او کلائمک سے بابتا سرپد کت من مرادی کے چارت منا ظہور سنگتی راز کم میں زانگا حتک من چابی زور تو دیں پا گاڑی نیمگا ظہور کستریں برات ڈننا ہوشتا تگت من گوشت ظہورا بگوش شوکت گوشت بیا من گاڑی نیمگا شتو کہ پشتا ہوشتا تگت دمانیا پت ظہور ہاتھ کو ما گاڑی زور دیں پا ہما میدانا کہ ظہورا نام گپ تگت ظہورا گاڑی چلائی نگے بنگی جی کار منا سرپد کو تا او پدا من ہمیں پرائیں میدانا دا مغربا گاڑی وقت چلائنت مغربا کے لوگا اتکیں یحییٰ موڑ حرابت گوشتی دگا بری گاڑیا بے جستا مور اگا ایکسیڈنٹ بوت مصیبتی اکپے یحییٰ چنچو راست گوشت بلے ہما دمانا مرادیا وتی زبان پچ کوت کہ شوکتا گاڑی مند آتگ اگا تر گپ پہ کنگی گومن بکا مرادیا لیلک چنچو دراجات ہمیں چکا یحییٰ نجت یحییٰ کندے تو گوشت چابی تو داتگا منا پیسرت چیا نہ گوشت من مبتا شوکت ملامت کوت تاو ہفتہ گپتگیا پوجی ایکسرسائزہ جبل روے اگا شوکت گاڑی سواری بزانت مائے واسطہ چنچو مشکل ارزان بیت مرادیا حکم گونگا گلک کت چھونے باریں گاڑی سواری گرانے کے نا یحییٰ منا جست کت سک وشیں اب تک کپیا منی دست نندہ شہر امک بیگاہا گاڑیا تو ہو زور بزورے بلے کیمپا چا ڈن در میں آئے ہمیں وڑا پیری زیبائی دیما لاچار بود تو ظہورا دا پنچ بیگاہا منا گاڑی سواری ریپ کو ہنر گوشتا ہاں روچا کہ منی چٹی حلاس بودتا مرادیا گوشت شوکت کارا روے بلے واپسگا لوگا بیا ہودا بیت الفلج کیمپا مواپس وہ باندھا صوبے سارا چٹی بغیر برو کرما پولیس والا چی کچا لائسنس بغیر یازدہ واجہ غلام مصطفیٰ منا چٹی دات ہو من کرما شتوں فوٹو داتا فارم پورکوتا ہو من سیم آئے کچا لائسنس دات سے بجا لوگا ہتھ کو پدا منوتی کچا لائسنس مرادیا پیش داشت تو ہما بیگاہا یحییٰ ڈرائیونگ اسکول تعلیم گاڑی والا یاگوں گپ جت دا سیم آہا آئی ڈیوٹی چشت کہ صوبے سرا 6 بجا لوگے دیما کہت من گاڑیا زوراں ماترہ بین آ من راو بورڈاں سوچ دیا کن دان کے بیت الفلجہ رویں
من ہوداوتی کارا رواں و عمودہ دگا مردم ٹریننگ داد بیگہ پیسر بزن دوہو نیما آ بیت الفلج کیمپے مزنی دروازگے دپا منی ودارا کنت منچ ہمودہ گاڑیا زوراں آ پدا منا راہو بول رہا ہو ایدگے ریپ کو ہنراں سرو سوچ دیاں کنت دان کے ما لوگے دپا کائیں پدا ہا وتی راہا روت ہمیں حسابہ منی دوکار یا کوہد دیا بونگیج بوت او ایو کا جمعہ ہانی روچا چٹیت وہ جمعہ من یحییٰ گاڑی زور تو ایو کا تر رہتا انو سیم ماہ کے پورا بوا گیات ہمیں ڈرائیورہ گوشت باندہ کارا چٹی بزور کہ تئی چکا سے روچے من پولیس سے اولی چکا سا سوب بند بوتوں او نیمروچا گو اصلی ڈرائیونگ لائسنہ لوگات کو درستان چی گیشتر وشی جانو مردہ بزا مرادیو یحییٰ ہا بود بزا مسکت آگے سالیا رند لائسنس گپت بازی رندہ ظہورہ گومن گلک کت کہ تو مرچہ مغرور ہے منی نیمگا نے آئے بری بری من گندے وتی انانا دیگا نیمگیا کنے من چارت گپا لیسو پرلیس دیا گا یا ظہور آزما کے قصہ دراج کش کنگا چی شرطری کہ کلائمکسا چمیدہ حتم کن من گوشت زور مناتی سنگتی اما وادہ سخت دوست بودتگ دان کے من ہائی یہ پشدارا چا واقف نبیتگا اصلا مرادیہ وش نبیت کہ من تی امراو سنگتیا بکنا مرادی گوشت کے زور شریں بچ کے نہیں چھدو دیم مناچی تو شتر زانے کہ یک جنینی مبتنا حق کا یک درآمدیں بچ کے را حراب نگوشی زانا آئیا تیتہا عرابی دستگ پشت کپتا من ہی گپ پتر مرچی تی دیماغوں کندک گوشاں کہ مرادی زبانہ پا تی حرابی گپ من چمے وات تی چمانی تہا پا مرادیہ دستگا ہا گوشے پوڑی بود تو آپا کپت سالیت کہ من چا ناصر بادہ درد کگتا ای سالے تہا چا لوگا چونت سلام پمن اتکگت چونت نوارے سوجت چونت کاغد پدت بلے گوشے منی دل آنی مگے بابتا زنگاں گپتگت سالیدہ منا آنی یاد ہم نیت کگت ہم صحیح نیتا کہ من چپے ماں اگاں بری بری یادت گرہ برانڈے دیمے جتگی اما کپودرانی ڈب کہ منی دراہگے روچا ویرانت چم منی سستی و نابودیا آ کپودرہ ہم منا یلدہ تگت گوشیدہ روچے مرچی اما ڈب اما جاگہائیں بیلی توری روچا رنگ لگوشتگ بیلی توری زنگاں وارتگ بلے ہنگا ودارہ بیت وتی کپودرانی شپا کے وحدے آ کپودر اودد رنگا نرواں آ ہلک ہلک کا گریوان من ہدا حیرانا کہ آ کپودر بارے منی بابتا چے پکر کنا بارے آدوے روچاں کہ من آیانی حیال نداشتگت یک ناگتا بیمہر کتگتا آہاں وتی دلا چے مارت و بارے کجا شتا من ہدا پکر مند ڈب ناصر بادہ پریشانو کپودر بارے کجا بدحال با چونائیا یات و منا بازیں چیزیں کہت یات منا ہما گونگی بیگم جنگیے کہت یات منا لوگے غلام چوٹے کے رے آکوٹ داں کے کہت دم کو راہ ہم کائیانت اگا یاد نائت گوڑا کمپانے زندگیں کردار کے گومن سیادی داراں لائسن رسگا پد منی واسطہ پدا ہما مشکلات کہ بیت الفلجا چون بروان بیاہاں اگا یحییٰ گاڑیا ہر روز بزوراں بروان بیاراں منی ذرانی نیم پیٹرولا ہرچبا اگا کیمپا بیداراں مرادی وش نبیت اگاں پر ٹیکسی بروان بیاہاں گوڑا منو لوگو روچ یکجا ہجبر نبے ملائے بانگا در بیاہاں و مغرب بانگا راند لوگا سربا اگاں یوں کا شب گوازی نگییں گوڑا کیمپا چیا مداراں بلے دیگا مشکلی عشت کہ مرادی لاب پورت کساس شش ماہتے یحییٰ مائی تہا کساس 10 روچ ڈناہت فوجی کار ہم اچھے کارے کہ مردمہ یکجہ آرامہ نیلیت لوگا دیگا چوشے سرے ہو نیست مرادی برات بس انچو پا نام استت عبداللہ ہم گیشتری وحدہ وتی لوگا جبروات مرادی جنینے آئیہ کار کپیت بازار روگے واسطہ کجا لا پوری جاگہا ٹیکسی پر ٹیکسی بھی بیت من ہمیشہ شو پنچانی تہا مان گیشتوں کہ مرادیہ منی پریشانی مارت شوکت داں کے تو لیسن گپتگ وشی بدلہ پریشان ہے ہاؤ سر پر نبیت کہ چے بکنا کیمپے وپسگا تو وشنے ٹیکسی رواہ منیو کا شپ درنگ باں چیہ کہ ملائے بانگا دربیاں و مغربہ رند لوگا سر باں
اگاں گاڑی سر بروان بیا ہاں منی تنکا گاڑی پٹرول آگوں سر پسر بیت ترکیا گوشتک کہ گاڑی پٹرول لوٹیت تو ہم زانے کہ گاڑی پا آپا نروت تو پٹرول گما مکان زانا یا کدی وتی گاڑی پٹرول بہاز اور تگو مان کو تگ گوڑا پٹرول چکو جا کہت یا پوجی لینڈ روور پٹرولا کشیت وتی گاڑیا مان کا چونیا من گو یا گاڑیا گپ کو تگ چ باندھا گاڑی تئی چانچا بیت من بچکندے تو وتی گم گواتا داتا گاڑی کے وتی بیت رسیلو بیت الفلج نیم ساعت رائیں من ہر روز 6 بجا واتر لوگا سر بتو مرادیاں ہوں وتی روچ گوازیں تا او یا دگا جنک کی بت کہ نام کپو تیر کت یک روچی یا گوشت منی فوجا دگا سال پشت کب تک ای سال من مرچی گیش کو تک مرچی من 27 سالیں کہ مسکت پوجا کاراں دیمے سالے ہمیں ماہا من پینشنہ رواں بلے من لوٹاں منی پینشنہ پیسر تو بوجا برتی بے منی دلا گر کی جت یا وتی گپ بند نہ کوت من تئی نام ہو ایدگا ضروری کاغذ داتگا وہ بیت الفلج ایڈریس ہم داتگ 2 سے ماہ تہا نوکی برتی ہو پوجی ٹریننگ شروع با ہردی کے بند ترا پوجے جند گوانک جند دمی ناصر بادا چی تئی پتا کاغذی دیم داتگ ترا درستا سلام داتگ وہ سی بوبو کاسم پوجا برتی بودتگ وہ زی آدم ٹریننگ سنٹر گون دیگا 200 پاکستانی بلوچا سر بودتگ گون ہی گا پیش کنگا من دلے تا شوگرے گپ کہ کاسم ہم قسمتا مسکتا اورتگ وہ گوشے منی کوپگا چا گرانے بارے ایر کنگ بود اگا ہاں روچی ماں تو پت دل کہر بودتگا کہ آہانی واہگ سرجم نہ بودتا بلے انو علمہ گلباں کہ دوئیں چک مسکتا ہاں پدا گوشے منی اندرا کسی توارچا دورا پیدا کت وہ گوشگاہت اشیا وتی گوستے حیالانی نوار شودائیں تگو صاحب کو تگ ای شخصا کے من زانا ہی ہاں نہیں ای دگا دنیا یا زندگی ہاں مردمہ کے شما زانت آ برکتا ای شوکتا سالیا پیسر گوادر ایئرپورٹا بے یارو مددگارا یالت داتگ آ دگا دنیای بودتگ او ای دگا دنیای روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے